خماض live. C'est tout à fait normal parce que الله غالب الغاشي صون. خماض live ال live كي ماشي كمية parce que là franchement ça m'a fait pleurer. C'est très touchant parce que ها كان خطا, c'est très touchant الله غالب. الى يعني هذون هاتي اذا شدنو فذ كوبريد مك تصروا. هذا ريمان. هاتي اذا شدنو فذ كوبريد. كنا الخير القيمة يا ربي. هي روح الخير الخدمة يا ربي. نتبدي كوردان كوبريد. يعطيكم الصحة ونبارك يا ربي. وسعنا ندانسن هذا وسعنا نداتصن. الله غالب ها زكون ندي لاشي سافريد هذا تيلاوين زكون ندي لاشي سافريد سكسن ما طلعت سكسن هذا هات تمرت القبيله ندات كراهات هات تمرت القبيله ندات كراهات والي ها. عيني غير الولد يعطيكم الصحة ونكوني غاين نصبر نخدمت ومن بعد سيني لان دائما قارنت للوليد بروفيتينا كايما الله غالب ونكوني نخدم الخير ربي. ان شاء الله يا ان شاء الله. نية بولا ونالو نيالنا بابا رواندا. لا تبض la situation ايتمثن تبض هذاك اقلا اقبل ايت ميمون تبض la situation رواندا فغند الغاشي احبس لي كاروسن سكسنا دا شو دبوين اما الماكله اما اك قارنون سعارة وسعنا راه ما طلع قمر غني خامن تيمس هاتي في سيمار هذا ماشي ذا نقدمت parce que مازال الا واش ولا نرزاتينا ذي انتي voilà. هاوليك الدليل انايا دينا الراسه تاع اليهود يا سيدي. ماناش تاع دخان وماناش تاع كذا، c'est pour ça ما نعرفش كيفاش نحرق. يا الزحي راح يديروا لنا دولة في دولة، دولة في دولة، دولة في دولة يا الزحي. استعمرونا، استعمرونا هذا الماك، بصح la faute تاعكم انتم يا الدولة ويا حكومة شكوبي، حكومة ميكي. هاني جايتكم، هاني جايتكم في ال live. بعض العناصر من الحكومة الجزائرية اللي راهم دركا مجمعة هذول، ونعطيكم البرهان. ديروا لنا دولة في دولة، حنا نخرجوا تاع الحراك سلمية سلمية باش نحيو العصابة اللي 50% راهي في الجزائر، راهي في الحبس، و50% راها هنا. انتوما non، يخرج الماك يدير manifestation في بجاية ويسبوا الناس ودايرين شوكره، معترفين بهم دايرين شوكره ويتحرقوا. نيك حاشا الناس اللي راها تسمع فيا دايرين شوكر علينا.